جی مڑاداریں ہم دیوانیں سنگت کماش واجہاں درہبات۔ من چونایا باز شوق نیت اے باروا گپ جنوں، پچے کہ ہر کسی اخبار و حال روستاکان اشکنت وانیت۔ بلے دو مسئلہ وا منا وادار کو، یکے یک سنگتے گوشیت کہ تو ہمے بارے وا خلاصہ کن، مارا بگوش۔ و دومی مسئلہ، یک چند روچ پیشی گپ انت کہ یک چرے پوتینی نزیکیں مردمان گوشتگ کہ 2 تاریخ ءَ کہ باندا ببیت، روس کامیابی و یعنی دیما کیت۔ چوک آئی گوشت، البت یکی چہ پوتین نزیکیں مردم۔ ایشی اخبار توکا اداں وداں آت، بلے بازیں اخباراں نیات کہ بلکن بازینی نہ لوٹن تو مردمان بترسنن۔ یک یک روان دیماتر، بچار یک چیزی کہ من حیرانون گندگاں، اے مئے ملکا کہ ما زند گوازینیں، یک پنچ شش روچیں کہ اے جنگ شروع بوتہ، یک بری ہم کرونای نام ما نہ اشکت۔ ہچ۔ پہک گار۔ البت بگیر چہ مئے ایرانی ملکاوی گورانگور بوداں، سئے رقمی انت، یعنی 100، 200 و برز انت کہ مرن روزانہ۔ و یک دگہ چیزے کہ مروچی بین الاقوامی تبعیض روچ انت، ہمے کہ تو یک دگرا ظلم و زور کنے۔ یک مسئلہ کہ من دل لوٹیت، من پیش چہ اصلی مسئلہ من بروان، میڈیای زور انت کہ منی گندان۔ تو چہ بلوچستان ءَ گپڑی سال انت تا رودراتکی ءَ کہ بے گناہیں مردم کشگ بنت۔ یک چہ لوگا گرن برن کشن، پدا یک سلاہے کرے ایر کنن کہ سرمچارے بیتگ۔ دنیای ہر کجا تو بزنس کنے، اگہ ترا مرال اخلاق مہ بیت، آ بزنس و مرال و اخلاق، سیاست و بزنس یا کجام پڑا بہ بیت، اگہ اخلاق مہ بیت، گڈا ہنچو بیت۔ ہو، چد اوکراین مرچی ششمی روچ انت۔ اوداں تا زیکین روچ، مرچی نزانم چینچکو انت، بلے زیکین ءَ 230 عام مردم، کسانیں چوک 8 سالگ و ایدگر آدگر، عام مردم 230۔ بلے چون میڈیای زور ات کہ ہمے ملکا لہتے گوشن 10، 20، لہتے گوشن 30، 40 کہ مردم کشگ و گار و گمگواہ بکن۔ بلے مئے حالا کس صحیح نہ انت۔ میڈیای زورے گپا جنون کہ بچارے چی نہ کن۔ مروچی اگر یکی یورپا زند بگوازیت نہ، اے چیزی پہ چمان دیست کہ ہیچ بر، ہیچ بر یورپ ای وڑا نبوتگ۔ یک دست گوستگین انسانی ہما بنیادی و تپاکی و یکی۔ اگر پوتین ءَ اوکراین سرا حملہ کتہ چہ ناتوی ترسا، ہم مسترین خدمت پہ ناتو کتہ۔ پچے دراہینی یک کتگ۔ جرمنی یک چہ ہما ناتوی ملکان انت کہ جنگی چیز میزان، پچے کہ جنگی باز دیستگ و باز آئی ملک ءَ ہون رتکگ، جنگے کہ بیت آ دیما نہ انت۔ خاص وہدے کہ جنگی تیم بہ بیت کہ بارو کمکے بکنت و مکنت، سک سست انت۔ بلے ہنو یہ مسئلہ توکا چہ درستاں گیشتر من یاد نہ انت، 300، 500 میلیارد ڈالر پوجی چست گران و سامان مامان ہم گوشتگی راہ دیان اوکراین و زر ہم بازین راہ دیان۔ یعنی ایشی درستان چت یک کن۔ جی ہو، بچارے، یک چیزی کہ من گوشم کہ شما دلگوش بدارید، اش انت کہ دنیای مسترین روستاکانی توکا یک واجکاری نامی ولادیمیر پارنر انت۔ ولادیمیر پارنر، نزانم ماتی پتی، یکی روسی انت، یکی فرانسه انت۔ مزن بوتہ روسا۔ ژورنالیستے۔ روسی وہدا یعنی مزنیں روسی وہدا اوداں ژورنالیستے بوتگ و ہما خیالی مردم۔ پدا رندا شتہ امریکا و اودا ہم ہمے ژورنالیستی کرتگ، بلے خیالی لٹتگ آ گپا۔ آئی یک گپڑی نوشتانک و چستیر ہستنت، گوشتانک کہ ہمے باروا کہ روس و امریکن و ناتوی باروا کہ شانی درمیانا چی گوستگ۔ یک واجکاری بیکر نامی کہ وزارت دفاع و امریکایی بوتگ، ہما گورباچوفی ٹیما کہ آ مسترین، ہما روس شوروی رئیس ات۔ پدا یلسین روس رئیس جمہور بوتگ۔ نو اے کہ آوان توکا آئی ءَ گوشتگ کہ ناتو رند چہ اشی کہ اشی آ روس پروشتگ، یک انچے اروپا، مشرقی اروپا انچے نہ روت، یہ نہ کنت، آ نہ کنت۔ نو بازینی آ یہ گپی کہ واجکار کن کہ یک کمیں وہدی ہمے دیما وہد بوتگ کہ مردم شو لگتگ کہ اے دنیای کہ ما زندگ گوازینیں، اتمی بمب یدگر آدگر نی۔ بلے چہ 2018 و 17 دیمین گرد آ گوشیت، ہمادی گوشتگی کہ یہ سال، 2 سال، 5 سال توکا شما گندیت کہ اتمی بمب چونکا کارمرز منت و یہ خطر سک، آرڈر داتگ، آدرسی ہم سک شر داتگ کہ کجا و چونکا، یعنی بالکل پکا کہ ایشی سرا بازیں زانتکاری دلگوش گور کنیں۔ شما واجہانی، بچار، کلندر بگی مردم نزان پوتین مجگی سرا چی گوزیت کہ یک جرمنی دو بوتگ انت و پدا ہنو یک انت و ہنو ناتو ہست و پدا ورشو پروشتگ، پدا من ورشو و یہ ورشوی کنان، ای کجام نیمگ روت، تا کجا روت، مردم نزان۔ بلے ہمے دو تاریخی کہ باندا بہ بیت، باز چی کتگ، مزنیں چستیرے کہ بازیں جنگی زانتکار گوشگ انت کہ پیسرا، یعنی چہ زی و پیسرا، آئی پوجی 40 درصد طاقت ای اوکراین جنگا بہر زرتگ و چہ مروچی گدار 80 بنت۔ نو یک باندا چی بیت کہ باریں ہما سلاحی کہ ہنگت اجازہ دنیای کارمرز نہ انت کنتش یا نہ دگہ آدگہ وتی مسترین چستیران کنت، ای زانگ نہ بیت کہ ای باریں گپی یا نہ۔ یک مسئلہ دگہ کہ من چونائی میڈیا و باز دم ودم ورنام بغیر پالتاکا کسانیں رومی گروپی کہ ما 8، 10 مردم گیشتر نبیں۔ اے گپ روسی ٹیوہ و جتگ کہ ایران مجاہداں امریکن ءَ آرتگ اوکراین ءَ گوں روس ءَ جنگا انت۔ اے حالا روسی ٹی وی ءَ داتگ۔ پکا دروگ من زانت نہ، گوشت نہ کنوں، زانت نہ کنوں۔ بلے اشی سرا پیش داری کہ آ گوشگ انت کہ اے سی آئی اے دست ءَ انت کہ ہرچی آ بلوٹیت ہما رنگ بکنت۔ نو مردم شی چاریت حیران بی برے برے کہ کلندر بگیت، ادا ہر کس انسان مستقلیں ہمے خیال کن کہ روس طاقتوری پرنگ یک گنڈای مزنیں، مزن ہیکلیں مردے، یک کسانیں معصومیں 1 سالگ، 2 سالگی چوکے را بجنت کہ پیش بداری کہ من طاقت نی۔ البت ایشیا ہر کس دیستگ اداں وداں، اے یک نفری نہ انت، اداں یک ملکی یا پہکیں دنیای مسئلہ انت۔ اداں اے یورپ ءِ یک دستی پہکیں مردم حیران کتگ۔ چہ یک نیمگے اوکراین ءِ سرکاری مردم و عام مردم ءِ کارکرد، ہما مردم کہ آوانی مخالف بوتن، آوانی ترینتگ۔ 16، 17 سالگیں جنکے گوشی کہ اگر من دگہ ہچی مکنوں، من چہ وتی ماتیں وطن ءَ بتچوں، اے مستریں ظلم کہ منی کنوں۔ اگر من دگہ کار ہے ہم مکنوں، بلے منی تچگ وت یک خیانتی، یک جنایتی پہ منی مادریں وطن۔ اے مزنیں گپ۔ تے ہمے ہمے یک دستی و یک جہتی تو بچار ہنچوشیں کہ چہ عام مردم، چہ سرکاری، چہ ادارہاں، چہ کمپنیاں، بریٹش پٹرولیم وتی زران چہ روس شرکت نپت در کتگ کہ اودان آئی بورس و آئی اکونومی اثر ہلیت، چہ وتی کشتگن کہ آئی پاکیں روس نپت 20 درصد انت، چہ صدا 20 کہ آئی زر بوتگن کشتگ انت۔ بلے من یک چیزے کہ دگہ من خیال کنگاں، گو ای ہنگی مزنیں چست ایرانی کہ بنت۔ من رفت ہمے یونائیٹڈ نیشنز، ہمے شورای امنیت منشور چست ایران وانتگ۔ اے ملکی کہ دائمی عضو انت، پرنگ روس و آمریکا و چین، یدگر آدگر کہ دائم آوان ہر چونیں کاگدی مخالفتی بکنت، آئی ءَ وتو کنت، یعنی آئی ءَ پہ وت نگیت و کینسل بیت آ مسئلہ، پچے کہ یک کم وتی ہم ملوے۔ بلے گپ ادیں کہ ای ہچ بر در کنگ نبیت، شانی جاہ سرینگ نبیت۔ چہ یا نیمگی من ہمے خیال کنوں کلندر بگیرت، اے چونی دنیایی۔ بلے چہ یا نیمگی تو بچار اے مغربی دیپلماسی ءَ کہ آ زمانگان شانی فکر ای جاگہ آتکہ رستگ کہ ہنگین مروچیگین جاری مسئلہ ای کہ مارا ہستین انسان انسانیت دنیای توکا کہ اگر روس ہر چونیں سلاح ہم کارمرز بکنت، اودن یک جاگاہی ہشتگ کہ گناہی ءَ تو گپا کرت بکن، اگر نہ ہما چہ دستا رو۔ بلے اے گو کجام قیمت ءَ کلندر بگی؟ بلے منی باور ہمیش انت، رند چہ اے مسئلہ ءَ اگر اتمی بمب کارمرز ببیت، پروشت و پروش ببیت، مردمی اگر یکی پشت بکپیت، تاریخ پدا بلکیت۔ من اشی زانوں کہ یک نوکیں نظمے، یک دنیایی نوکترین نظمے دیما کیت۔ ای وڑ کہ تا ہنون بوتا، اشی ضرور نہ ضرور، اشی چستی ایری بیت، اشی یعنی چنجینگی بیت۔ اشی من پکاں۔ تو چہ سوئٹزرلند وڑیں ملکے یا سویڈن ءَ من مثال جتا پیسرا کہ مدام مانجیراں یک راہش در گیتہ، نہ اے کپ نہ کپ۔ ہنو درا جار جنگ انت۔ سوئٹزرلند ءَ گوشتہ کہ ہر چیز یونائیٹڈ نیشنز یا یورپین یونین ءَ ہر کارے کتہ من ہم گناہ ہورم کہ آئی جہاز بازی ہنو 32 ملک انت کہ آئی جہاز، عام جہاز، ہمے ہوائی جہاز، آئی آسمان کارمرز کت نہ کن۔ بینک و اکونومی و یدگر و آدگر، ای یک دستی، یعنی باور کنے کہ مردم حیران کرتہ کہ ای نزدیک انت، اشانی گندن۔ آ کہ اوگانستان ءَ چی گوشت، عراق ءَ چی گوشت، دور ات، نگندنتی، بلے نزانن کہ انچو مردم جنگ بی، کشگ بی۔ یعنی ای ہم مسئلہ انت کہ مردمی مزگا کاینت۔ لہتے چیز تیر چی کتگ ات کہ شانی سر گپ بکنم، بلے کلندر بگی سک دراج کش بو مرچی سوری۔